میݙے ملک اچ امن سکون ہووے، وت بھا دے شعلے نہ ہوون، ݙدھ پتر دی رب نہ تھوڑ ݙیوے، کیوں گھیو دے ݙولے نہ ہوون۔ کئی ٻال غریب دے ول شفیع، ڳل پاڑے چولے نہ ہوون۔ میݙا مالک روزی روٹی دے کئی سال وی رولے۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ کہ جیندی بھری ہوئی قسمت ڳل ہووے، شفقت عابد صاحب، سارے دوست، عبداللہ نظامی صاحب، کہ جیندی بھری ہوئی قسمت ڳل ہووے، اوندے ککروں ٻیر نہیں بݨدے۔ جیندی بھری ہوئی قسمت ڳل ہووے، اوندے ککروں ٻیر نہیں بݨدے۔ کروں جتنا دم نہیں ودھ سڳدے، پا ہوندیں سیر نہیں بݨدے۔ جیڑھا رعب رکھے ہوا جائی تے، او شخص دلیر نہیں بݨدے۔ کھل شیر دی شفیع پاوݨ تے کوئی گدڑ شیر نہیں بݨدے۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ اعظم، چنڳی تاڑی مارو۔ ویڈیو خراب تھی ڳئی ساری۔ بھری زندگی دشوار بݨاؤں۔ سکھ سیت بھری زندگی دشوار بݨاؤں۔ دل آہدے ولا ہک دفعہ کوئی یار بݨاؤں۔ مہربانی سئیں۔ سکھ سیت بھری زندگی دشوار بݨاؤں۔ دل آہدے ولا ہک دفعہ کوئی یار بݨاؤں۔ دل تیند ٻدھی ٻیٹھا ہے سوچاں دے سمندر۔ دل تیند ٻدھی ٻیٹھا ہے سوچاں دے سمندر۔ دشمن کوں وسا دل اندر دلدار بݨاؤں۔ دشمن کوں وسا دل اندر دلدار بݨاؤں۔ شعر ݙیکھسو کہ سر دی ردا دے راز کوں سینے وچ سانبھ رکھ۔ سر دی ردا دے راز کوں سینے چ سانبھ رکھ۔ گارا شعور دا ہووے دیوار بݨاؤں۔ سر دی ردا دے راز کوں، مہربانی سئیں۔ سر دی ردا دے راز کوں سینے چ سانبھ رکھ۔ گارا شعور دا ہووے دیوار بݨاؤں۔ شعر ݙیکھسو کہ شاید اوکوں احساس تھیوے میݙے ہوݨ دا۔ شاید اوکوں احساس تھیوے میݙے ہوݨ دا۔ بھر ݙسکیاں یا پیریں دا کھسکار بݨاؤں۔ مہربانی سئیں۔ بھر ݙسکیاں، شاید اوکوں احساس تھیوے میݙے ہوݨ دا۔ بھر ݙسکیاں یا پیریں دا کھسکار بݨاؤں۔ پیراں تے رکھ کے پیر زمانہ پچھوں ٹرے۔ پیراں تے رکھ کے پیر زمانہ پچھوں ٹرے۔ بہلول وانگ عشق دا کردار بݨاؤں۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ پیراں تے رکھ کے پیر زمانہ پچھوں ٹرے۔ بہلول وانگ عشق دا کردار بݨاؤں۔ کاسے دی جھا ہتھیں دے وچ قلم کتاب ݙے۔ کاسے دی جھا ہتھیں دے وچ قلم کتاب ݙے۔ آندی نسل کوں آپ ہی خوددار بݨاؤں۔ آندی نسل کوں آپ ہی خوددار بݨاؤں۔ شعر ݙیکھسو کہ ساݙا مزاج ݙیکھ کے دشمن وی پھٹ پئے۔ ساݙا مزاج ݙیکھ کے دشمن وی پھٹ پئے۔ سنگتی شفیع تھئے کوئی ݙو چار بݨاؤں۔